واري گهر ۾ سائين سائين سائين. ڇا پري ٿي ڪنا ڀيڻا ڀيڻا. اصل ۾ ڳالهه اها آهي مان کي کنيو جانو هلو ته سائين. اوئي هيڏي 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 هيڏي. ڪير آ تون ڪير آ؟ لڳي ٿو پوپلا ائين تون گهر نه پڄي سگهندين. هاڻي هيڏي کي تون هيئن ڦاڙ ٻئي کان ڪريون ٿا تل هڪڙي. ها هاڻي ڏس ڪير ٿا پار پئي ڄمرا. ڀائي صاحب هي موبائل منهنجي آ. ڀائي صاحب هي موبائل مان روڊ تان کنئي آ. اري ته تو به چوچلي آيا. تان نالو ڇا آهي؟ پوپلي. او تو جو نالو ڇا آهي؟ پوپلو. پوپلا آهي مان هتان هاڻي کنئي نه. پوپلي سائين هي موبائل منهنجي آ. هتي روڊ تي مان رکي آ. هاڻي ڳالهه ٻڌ. موبائل کي کپايون ته اڌ اڌ ٿا ڪيونس. هل ٺيڪ آ ٺيڪ آ. اڌ منهنجو. هل ٺيڪ آ ڀلا هلون موٽر سائيڪل تي هلون. ها گاڏي ڪايو ها مان. اڄ اڄ ڪم ائين ٿي ويو منهنجو نالو پوپلو تنهنجو نالو پوپلي. ها پوپلي. ڪٿي ائين نه ٿئي جو يار مڙس ٿي وڃون. مذاق ڪئي. هل هل هل. هل سائين پوپلي سائين. هلو. هلو هلو هلو. سائين پوپلي آ. ڇا کولي ڪاڏي ويندي؟ سائين اصل ۾ ڇا آهي مان کي ڪڏهن ڪڏهن گهڻيون جوئون پئجي وينديون پوء مان کي گهر نه چيون ته پوء هي ڇا آهي تاري آهي نم ان جا پڃ کپن. مان پڃ وڃ وڃ پنڌ آني ڀاڳا. بس کوڙ بس کوڙ هلو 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 کوڙ بس هلو پوپلي صاحب. تيار ٿي هاڻي مزور ڪاڏ وڃون. ها ته اچي ويندو هڪڙو. حال في الحال تون ڪم ڪر پوء مزور ڏسون ٿا. صحيح آ. جيڪو توکان ٿئي اهو ڪم ڪر. صحيح. اصل ۾ سائين ڇا آهي مان کي. ها مان گاڏي ته پنڌ. نڀاڳا. تيل ئي اصل ۾ مان کي گهر چون انب جا پنج به کپندا آهن. هاڻي مان انب پنج پنج پچ وٺان ۽ پوء هلون ٿا. پتيا نڀاڳا پتيا. هيڏي آ يا پوپلا هيڏي آ. دادا پوپلي. موبائل توکي آ تون جو وڃي هليو ته پوء. آهي ته پوء گاڏي ته چئون ته تون هليو وڃين ته پوء. پوء هيئن ڪل هي ڏنيون هي وتيون. ها ائين به صحيح آ. مان هتي ويٺو آهيان منٽ موٽي. ها صحيح آ. اوڪي. ڪم ڪر نه ڪو مان ٻيو مزور ڏسان. صحيح آ استاد. وڃ وڃ. سائين السلام عليڪم. وعليڪم السلام سر. سائين اصل ۾ ڳالهه اها آهي. جي جي. اوهان سامهون ها ماڻهو نه بيٺو آهي هڪڙو. جي جي جي. موبائل به هٿ ۾ اٿس. ها ها. اصل ۾ اها موبائل به کپائڻي آهي ۽ اهو همراهه به کپائڻو آهي. همراهه همراهه ها ها. گهڻي ۾ وٺندؤ؟ همراهه کپي ٿو اسان کي. گهڻي ۾ وٺندؤ؟ گهڻي وٺندين گهڻي تون؟ موبائل ۽ همراهه وٺندو 50,000 ۾. 50,000 ۾؟ ها. بس صحيح آ. صحيح آ. هاڻي ڳالهه ٻڌ مان همراهه کي موڪليندومانء ان کي تون ڇڏي جا نه. صحيح آ. تون ڀلي پڇي ڏسينس تو ريڊي آ؟ پڇي ڏسينس. جي جي. چئينس تون ريڊي آ؟ ريڊي آ تون؟ ها ها تون دلجاء ڪر مان آهيان نه اچان ٿو مان دلجاء ڪر دل. سائين پئسا ڏيو سائين. ها ها سائين ها ها. آيو سائين. سائين هي به بس ڏئي ڇڏيو نه. هي 40,000 آهن. ها بقايا سيزن گذري پوء ڏيندومانء. هاڻي ڳالهه ٻڌ ٺيڪ آ ٺيڪ آ مان همراهه کي موڪلي ٿو ڪي ڇڏي نه وڃ هيڏي. نه نه. ٺيڪ آ. همراهه کي اچڻ ڏي سڄي سيزن لوڙائيندومانس ۽ ٻين جي حوالي ڪري ڇڏيندومانس. ها پوپلا. پوپلي هاڻي تون وڃين جو مان سڄي سيٽنگ ڪرايو آهي 50,000 ۾ موبائل کپايان آيو. ٺيڪ آ. ٺيڪ آ نه هاڻي وڃي تون پئسا موبائل وٺي اچ مان جيسين هتي ويهان ٿو. ٺيڪ آ ها اوڪي جلدي ڪر جلدي ڪر. ادا ڳالهه ٻڌو هاڻي مانکي پئسا ڏي ۽ موبائل وٺ. جلدي ڪر ته وڃان مان. پئسا ته هو کڻي ويو آ. ها الي پوپلو پئسا کڻي ويو آ. توکي به وڪڻي آ بيهه ته سهي توکي به وڪڻي آ. پئسا کڻي ويو آ مونکي به وڪڻي آ. ها ها. اري هاء نڀاڳا. هليو پوپلي سان مستي ڪن هاڻي گاڏي به کڻي وڃانس ٿو پاڻ کي به وڪڻو ٿو وڃي. هاڻي ليٽ ته ليٽ گڙدا ۽ تنهنجون بڪيون کپائيندم 1.5 لک ۾، 50,000 خرچ ٿيو آ. هلي ڀاڳو.